Brigade Al-Qassam dilaporkan berhasil menyergap pasukan IDF dan tank Merkava di wilayah Rafah, Gaza. Dalam serangan tersebut, beberapa tentara Israel diklaim tewas akibat serangan mendadak yang terjadi di area konflik tersebut. Menurut informasi yang beredar, Brigade Al-Qassam menggunakan berbagai jenis persenjataan, di antaranya senapan AK-1032 asal Libya, alat peledak improvisasi, roket RPG tandem Al-Yasin 105, dan senapan AKM yang telah dimodifikasi. Senjata-senjata tersebut digunakan secara terkoordinasi dan serangan yang mengejutkan pasukan IDF. Rekaman detik-detik penyergapan diunggah di kanal Telegram pada Kamis 8 Mei 2025, memperlihatkan momen pertempuran sengit antara kedua belah pihak. الله أكبر. صبر، صبر، صبر يا حبيبي. بسم الله، الله أكبر. بسم الله، الله أكبر. الله أكبر. جنبك. أنا راجعين لكم. العين الثانية. ضربناكم في مكان. طيب، جايين وراكم. على مكان ثاني. نقطع النجدة. جاهز، توكل على الله. الله أكبر ولله الحمد. الله أكبر ولله الحمد. الله أكبر ولله الحمد. توكل على الله. الله أكبر ولله الحمد. الله أكبر. اللهم في سبيلك وابتغاء مرضاتك وتحرير عبادك وتطهير مقدساتك. اللهم في سبيلك وابتغاء مرضاتك. اللهم تقبل منا يا رب. الله، صبر، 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 صبر يا حبيبي. بسم الله، الله أكبر. بسم الله، الله أكبر. الله أكبر. احنا راجعين لكم. العين الثانية. ضربناكم في مكان. هينا جايين وراكم. على مكان ثاني. نقطع النجدة. جاهز، توكل على الله. الله أكبر ولله الحمد. الله أكبر ولله الحمد. له الحمد. توكل على الله. الله أكبر ولله الحمد. الله أكبر. اللهم في سبيلك وابتغاء مرضاتك وتحرير عبادك وتطهير مقدساتك. اللهم في سبيلك وابتغاء مرضاتك. اللهم تقبل منا يا رب. Download Tribun X sekarang. Menghadirkan lokal menjadi Indonesia.